بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي خلق العالم لإظهار ذاته العلية وكان كنزا مخفيا في سر أستار الربوبية وجعل الحيوانات والجمادات دليلا على وحدانيته السنية وشرف منهم بني آدم بمكارم الأخلاق والعقول القدسية واختار منهم الأنبياء صلوات الله عليهم لإرشادهم إلى الطريقة الحنيفية وبداهم بأبي البشر آدم عليه السلام أول صاحب النبوة الإلهية وختمهم بأشرف البشر سيدنا محمد خاتم الرسالة الصمدانية وجعل وراثتهم لمن بعدهم من العلماء والأولياء الذين يجاهدون لإعلاء كلمة الإسلامية ورثة النبوة العلماء الأخروية ورثة الرسالة الأولياء الربانية وورثة أولي العزم الأوتاد والأغياث الذين هم على الطريقة المحمدية ومنهم النجباء والنقباء والبدلاء والرؤساء والشرفاء والشيوخ الصوفية ومنهم من لا يعرف أحوالهم وهم أهل الخمول صفاتهم كالصفات البشرية وبعض الأولياء أهل الجذب في كل أوقاتهم وبعضهم أهل السحب في كل حالاتهم غلبت عليهم الصفات الزكية وبعضهم تارة في سحب وتارة في محو ومنهم من لهم سحب في بعض أمورهم ومحو في أخرى وفقهم للقيام بآداب العبودية وهم في حماية الله تعالى وما عددهم كعدد الأنبياء وأخلاقهم كأخلاق الأنبياء وابتلاؤهم من الله تعالى كذلك كما قال النبي صلى الله عليه وسلم أشد الناس بلاء الأنبياء والأولياء ثم الأمثل فالأمثل والأولياء المكرمون موجودون إلى آخر الأيام فإذا توفي واحد منهم في أي مرتبة كان يختار من المرتبة السفلى لهذا المقام هلم جرا ومحبتهم ركن الإيمان لقوله تعالى وكونوا مع الصادقين الذين لا خوف عليهم ولا هم يحزنون لا نعرفهم بسيماهم كما قال العارف بالله لا يعرف الولي إلا الولي وقال أبو العباس المرسي رحمة الله عليه معرفة الولي أصحب من معرفة الله تعالى وهم سائرون في أقطار الأرض زمانا ثم يؤذن لهم للاستقرار فيستقرون مكانهم حتى يأتي أمر الله وفضائلهم كثيرة ومناقبهم غزيرة لا يقدر مثلي على إحصائها جعلنا الله سبحانه وتعالى من المحبين يا أولياء الله تعالى أحشرنا غدا في زمرتهم آمين رضي الله عن المدبور رضي الله عن المشهور رضي الله عن المدبور رضي الله عن المشهور رضي الله عن المدبور رضي الله عن المشهور صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات على الحمد للرحمن مولى الولايات لمن شاء فضلا من ينابيع رحمتي فسبحان من يسقيه كأس المحبة فمن شربها سكرت قلوب الأحبة ونارت متون الأرض منها منيرة كأنوار مصباح يا جادي ليلتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وليسوا سواء كلهم في مزيتي وأفضلهم قطب كبدر الجاليات
يدبر كل الكائنات بسببهم إله الورى في كل حين وحالة وزين ربي في يد من قروننا بشيخ عروس بين أهل الحماية صلاة على نور الوجود وآله وأصحاب بدر ثم كل الصحابة هو القطب سلطان سماه محمد أبو بكر المشهور من دون ريبة واحد فريد لا يوافق مثله ولي جليل شيخ كل طريقة على صيته كل البلاد بسيامي رقى رتبا أنا فأنا بعزة صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وكان حميد الحال حلوا لمنطقه ونال من الله الكريم بقدرته عفى الله عن مضاحي أهل الولايات دواما مهدام الشمس دارت ملتي وعن سامعهم ثم حضار مجلسي ومطعمهم لله حبا بنعمتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم على خير مرسلين محمد الداعي إلى خير ملتي وآل وأصحابي وتبعي كلهم وفرثهم من كل أهل الهداية وألف هبوا إلهم منك راجيا شفاء لدائي ثم سحر وآفاتي حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله. فقال له الشيخ سمي ابنك باسمي فسماه محمد أبو بكر رضي الله عنه كأنه الأمر في منامي. رضي الله عن المدبور رضي الله عن المشهور رضي الله عن المدبور رضي الله عن المشهور رضي الله عن المدبور رضي الله عن المشهور. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. بشرى لنا نلنا المنى زال العنا جاءنا
كل الهنا بمدحنا سينبلي. هو الولي الأشهب هو الشفاء الأعجب. فاشفنا أسقامنا بمدحنا سينبلي. نحن في زمانه نحن من غلمانه. نجنا آفاتنا بمدحنا سينبلي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. ولد في حاء وميم ثم شين ثم غين. نقطنا من حبنا بمدحنا سينبلي. في ربيع الأول مولد خير المرسلين. ظفرنا من بلي بفضل سي من البلي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. أصله من صالحين شهداء كاملين. فاغفرا لذاتنا بحق سي من البلي. كن ماحي شيخنا في منام بشرا. من حرام استبشرا بقدوم هذا البلي. سم باسم محمد مع الصديق الأمجد. وهو سر محمد شيخنا سينبلي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. طريقا للمولى بي فاز فوز البقاء بي. صرت شيخا قد روبي أنت يا سينبلي. عائشة الحجة زوجة ثانية. أمه صالحة والد سينبلي. محي الدين صاحبي نقشبند البذكلي. قبره في أولالي شيخ سيام البلي. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. زال شيخي في شوال جمعة في يوم دار. عمره جين الكمال يتعاضح المعالي. مولد في مدبور نقل من بيت الأمير. روضه أعلى المزار قطب عالمين البلي. أوصافه ما ينتهي أعوانه لا ينبغي. وارحم بواصل كل حين بحبي سينبلي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. خلصنا الله سبحانه وتعالى من فتن الدنيا والآخرة بحقه وكرامته آمين. رضي الله عن المدبور رضي الله عن المشهور رضي الله عن
മടവൂരി റളിയല്ലാഹു അനിൽ മശ്ഹൂരി റളിയല്ലാഹു അനിൽ മടവൂരി റളിയല്ലാഹു അനിൽ മശ്ഹൂരി യാ വലി സലാം അലൈക്കും യാ ശൈഖി സിയാം അലൈക്കും യാ ഹബീബ് സലാം അലൈക്കും റിളാ റബ്ബി അലൈക്കും سعديك يا ذا الجلال لبيك يا ذا الجلال إلى غياث الأنام شيخي يا نيل المرام أنت شيخ السالكين أنت زين الكاملين أنت قطب الواصلين يا سراج العالمين أنت شمس العلماء أنت بدر النجباء أنت نجم النقباء يا ولي سيام رجائي يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم أنت في كل الأواني مرحبا غائص بحر الفنون مرحبا قامع كل الضلال مرحبا شافع يوم المآل مرحبا يا نبي سلام عليكم مرحبا يا رسول سلام عليكم مرحبا يا حبيب سلام عليكم مرحبا صلوات الله عليكم مرحبا قامع كل الضلال مرحبا كنت حقا محي ديني مرحبا كنت منجي الثقلين مرحبا صرت تاج المالوين مرحبا حزت جمع البحرين مرحبا يا نبي سلام عليكم مرحبا يا رسول سلام عليكم مرحبا يا حبيب سلام عليكم مرحبا صلوات الله عليكم مرحبا أنزل الله سلاما بك يا شيخي تماما ربنا فينا دواما كنت للقوم إماما زاد قلبي منك شوقا هرى وجدي فيك عشقا طاب نفسي بك ذوقا يا ملاذي كنت شيخا الله الله ما شاء الله لا قوة إلا بالله جد لنا غفا مبينا في بليات قامنا رحمة دنيا ودينا من لنا غيرك شيخا إليك يرجو العليل عبدك العاصي الذليل شفاء لكل داء بك يا شيخي منائي سهلا كل المراد أرشدا طرق الرشاد جينا يوم المعاد أنت يا غوث البلاد الله الله ما شاء الله لا قوة إلا بالله ها هنا قبر قطب العالم ها هنا قبري وكراماته فاشية مشهورة في حياتي
وبعد وفاته عند المحبين والمخالفين وهي كثيرة من أن تحصى. رضي الله عن المدبور رضي الله عن المشهور رضي الله عن المدبور رضي الله عن المشهور رضي الله عن المدبور رضي الله عن المشهور. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي وأرى لمن سألوه عن عدم الصلاة في كفيه مع قومه مسليا وجنا من يدعو جنونا لاعبا أفاق بعد الرجع مسلما نظرا لروح نبينا هو قاما في مجلس المدح الذي تكريما. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي وكان عند الأم حاجا في منى فكان في بيت الأمير ملازما طلب الرجوع لوطنه قوم له فأشار يوما فيه نقل مدينة يأتي هناك مقابر ومساجد يأتي أناس من بعيد بلادنا. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي وقال لابن أميره اقرأ الفاتحة للشيخ قطب العالم هو شيخنا وقال يوما رافعا أبصاره يا ربي لا مثل بقرن الحاضرين. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي كم من مريد جاء نحو ضريحه ليلا نهارا كل يوم زائرين كم من مريض آئس من برئه باء سرورا من يا كم من ساقي من زامن اليرباد مع أمره من بعد ساهل أكبر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي عفو عن المتاح والحذار في هذا المقام بحقه في المحشر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي.
جعلنا الله سبحانه وتعالى من أمة سيدنا المصطفى محمد وجعلنا غدا في زمرته وشفاعته بحق هذا الولي سيم ولي الله المدبوري بكرامته آمين. رضي الله عن المدبوري رضي الله عن المشحور رضي الله عن المدبوري رضي الله عن المشحور رضي الله عن المدبوري رضي الله عن المشهور صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله مدحت الشيخ يا ربي بفضل منك يا ربي رجوت الشفاء من سقمي بحق الشيخ مدبوري قليل العلم والحيل كثير الذنب والجهل لعل الله يغفر لي بحق الشيخ مدبوري وخلصنا من الحسد عن الفجار والفسق ودمر كل ذي حمق بحق الشيخ مدبوري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وطهرنا من الحوبات وفرجنا من الكربات ونزهنا من الشهبات بحق الشيخ مدبوري وطول عمرنا خيرا وبلغ حجنا يسرا وسهل أمرنا العسرا بحق الشيخ مدبوري وعقلا كاملا تاما وفهما وافيا كرما وجمعنا مع العظماء بحق الشيخ مدبوري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وخفف سكرة الموت وأحسن حالنا الآتي وبعد كل آفات بحق الشيخ مدبوري وآمنا من الفزع وسلمنا من الجزع وطهرنا من البدع بحق الشيخ مدبوري ونجينا من السحر وعين كل ذي شر وضعف كان من فقري بحق الشيخ مدبوري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وجنبنا من الرين أزل عنا من الشين وثبتنا على ديني بحق الشيخ مدبوري إلهي حفظ لنا السهوى ونسيانا كذا زجرا وهبنا آتنا علما بحق الشيخ مدبوري إلهي عبدك المدني كثير الهم والحزن وخلصني من الفتن بحق الشيخ مدبوري صلاة الله سلام الله على طه رسول
الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فيا رب اغفر ذنبي وأمي والدي حبي وأستاذي مع صحبي بحق الشيخ مدبوري ومنتحي وسماعي وحذاري وقرائي وأولادي وأزواجي بحق الشيخ مدبوري وصل على النبي الهادي وآل كل أصحابي وتباع إلى الأبد وكذا الشيخ مدبوري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ഉസ്താദിന്റെ കറാമത്ത് വെളിവാകാൻ വേണ്ടി 4 നാരിയത്തു സ്വലാത്ത് ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മളെ കൊണ്ട് ചൊല്ലിക്കുന്നത് ഇപ്പം തന്നെ ചൊല്ലി ദ്വാരക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على
على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا قد حضرنا قراءة مولد وليك الكريم فافض علينا لباس العز والتكريم واسكنا بجواره في الجنة بالنعيم المقيم. اللهم ارزقنا ببركته عشق السعداء وانلنا منازل الأولياء والشهداء. اللهم اجعلنا من الحلال مرزوقين ومن الحرام معصومين وفي الجنان منعمين وإلى وجهك الكريم ناظرين. اللهم اجعلنا من الذاكرين واحشرنا في زمرة الذاكرين بحق سيد الذاكرين صلى الله عليه وسلم. إلهنا بجلال قدسك وبجمال أنسك وبكمال لطفك وبالنظر إلى أوليائك وبقربك إلى أصفيائك وبشوقك إلى مشتاقك ومحبتك لطاعتك أن تنبر قلوبنا تجعلنا من أهل حضورك حتى تيسر لنا سباحة بحار الأنوار وتهيئ لنا إخراج درر الأسرار. اللهم شرفنا بمشاهدة جمالك وخلعة وصالك وارزقنا نعمة لقائك واحشرنا في زمرة أوليائك. اللهم طهر قلوبنا من الشرك والرياء. اللهم زين ألسنتنا بالذكر والثناء. اللهم وفقنا لمرضاتك وثبتنا على دينك وطاعتك وإسلامك. اللهم اغفر لنا ولوالدينا ولمشايخنا وأستاذنا ولتلاميذنا ولسائر المسلمين. اللهم اقض حوائجنا. اللهم ادفع بلانا. اللهم اشف امراضنا وامراض اهلنا واولادنا واحبابنا ومن له حق علينا يا ذا الجلال والاكرام. اللهم اجعلنا من العلماء الاخره. اللهم لا تجعلنا من العلماء السوء. اللهم اعتقنا من النار وادخلنا الجنه يا رب العالمين برحمتك يا ارحم الراحمين. എല്ലാവർക്കും മലയാളം വെച്ച് കാരണം 1200 വെള്ളം കുടിച്ചു വെച്ചോ. അൽഹംദുലില്ലാഹ് ശൈഖുനാന ജീവിതകാലത്ത് 14 വർഷം നമ്മൾ സുഹബത്ത് കെട്ടി കോഴിക്കോട് പോയിട്ടും അവർ താമസിക്കുന്ന റൂമിലേക്ക് പോയിട്ടും എൻ്റെ പിതാവിൻ്റെ ഏറ്റവും വലിയ മഹബത്തുള്ള സ്നേഹിതനായിരുന്നു ബഹുമാനപ്പെട്ട CM വലിയുല്ലാഹി തളിപ്പറമ്പിൽ ശംസുൽ ഉലമ ഉസ്താദിൻ്റെ അടുത്ത് വലിയ ദർസ്. അതിൽ ബഹുമാനപ്പെട്ട ഉള്ളാൾ സയ്യിദ് കുഞ്ഞിക്കോയ തങ്ങൾ, KK അബൂബക്കർ ഹസ്രത്ത്, അങ്ങനെ തുടങ്ങി CM വലിയുല്ലാഹിൽ മടവൂരി, എൻ്റെ പിതാവ് മമ്മൂ മുസ്ലിയാർ. ഇങ്ങനെ നമ്മളെ വീട്ടിൻ്റെ അടുത്താണ് അവർക്ക് ഭക്ഷണം. എൻ്റെ പിതാവിൻ്റെ കൂടെ പോകും, പിതാവിൻ്റെ കൂടെ വരും. എപ്പോഴും ഇബാദത്തും ദിക്റും. എൻ്റെ പിതാവ് പറയുന്ന ഒരു കറാഹത്ത് ഞാൻ ഓറിൽ നിന്ന് കണ്ടിട്ടില്ല.
14 കൊല്ലം ജീവിതകാലത്ത് തന്നെ മൂപ്പന്റെ അടുത്തും അതുപോലെ കോഴിക്കോടും അലാവുദ്ദീൻ ഹിമ്മസി അവരുടെ പള്ളിയിൽ എല്ലാം പോയി കണ്ട് വളരെ ചെറിയ പ്രായം നമുക്ക്. അതിന്റെ ശേഷം 36 കൊല്ലം വഫാത്തിന്റെ ശേഷവും നമ്മൾ കൂടെ നടന്നു. പല അത്ഭുത സിദ്ധികളും കണ്ടിട്ടുണ്ട്, ഇനിയും കണ്ടുകൊണ്ടിരിക്കും. ചിറ്റടി മീത്തൽ നമ്മൾ 4-ന് പോയി എത്രയോ ആളുകൾക്ക് ദർസ് കിട്ടാൻ വേണ്ടിയും വളരെ കോളേജ് ഉയർത്താൻ വേണ്ടിയും അതെല്ലാം പുലർന്ന് കണ്ടിട്ടുണ്ട്. ചപ്പാല് 4-ന് പോയിട്ട് വളരെ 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 മനാമിലും യഖ്ലത്തിലും അനുഭവം കാണുന്നു. പടച്ചോനെ റഹ്മാനായ റബ്ബേ CM ഉസ്താദിന്റെ അടുത്തേക്ക് കൂട്ടിക്കൊണ്ട് പോയ എന്താ പറയുക പേര്, മുഹമ്മദ് മുസലിയാർ എന്നവർക്ക് പ്രത്യേകമായിട്ട് ചീരണി ഉദ്ഘാടനം ചെയ്യുന്നു. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദ് തിബ്ബിൽ ഖുലൂബി വദവായിഹാ ആഫിയത്തിൽ അബ്ദാനി വശിഫായിഹാ വനൂരിൽ അബ്സാരി വദിയായിഹാ അലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു അല്ലാഹു അക്ബർ വലില്ലാഹി. നീ ആയിരിക്കാം അല്ലേ പറയ് ആരണ്ട ഒന്നുകൂടെ വേണം. റാഷിദ് ഉസ്താദ് ഇവിടുത്തെ പുതിയാപ്പിളയായ റാഷിദുൽ ഖുതുബി അവർക്ക് CM ഉസ്താദിന്റെ പ്രത്യേകമായ ശിഫാഉൽ അംറാദ് പ്രത്യേകമായ ഔഷധം കൊടുക്കുന്നു. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദ് തിബ്ബിൽ ഖുലൂബി വദവായിഹാ ആഫിയത്തിൽ അബ്ദാനി വശിഫായിഹാ നൂറുൽ അബ്സാരി വദിയായിഹാ വഅലാ ആലിഹി വസല്ലം. അടുത്തത് മലയാട്ടി മദനി ഉസ്താദ് ബാ പറഞ്ഞേ ബാ അല്ല അവർക്കും കൊടുക്കണം. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ തിബ്ബിൽ ഖുലൂബി വദവായിഹാ ആഫിയത്തിൽ അബ്ദാനി വശിഫായിഹാ നൂറുൽ അബ്സാരി വദിയായിഹാ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. ഇനി ആസ്പത്രിയിൽ പോകേണ്ട ആവശ്യമില്ല. ആരോഗ്യത്തിന്റെ ഔഷധം CM വലിയുള്ളാന്റെ പറഞ്ഞോ അബ്ദുള്ള ഉസ്താദിന്റെ കയ്യിൽ കൊടുക്കുന്നുണ്ട്. അവർക്ക് ഇഷ്ടപ്പെട്ടവർക്ക് കൊടുക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദ് തിബ്ബിൽ ഖുലൂബി വദവായിഹാ ആഫിയത്തിൽ അബ്ദാനി വശിഫായിഹാ വനൂറിൽ അബ്സാരി വദിയായിഹാ അലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. ഒന്ന് തങ്ങൾ ഉസ്താദിനും കൊടുക്കാം. ഒന്ന് സയ്യിദുല്ലാ കെട്ടുവേറെ മൈക്കോ ഇവിടുത്തെ കൈ നീട്ടോ ഇൻഷാ അല്ലാഹ്. മടവൂർ ഉസ്താദിന്റെ ആ ശരിയായ തബറുക്കാതെ ഇരുന്നത്. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദ് തിബ്ബിൽ ഖുലൂബി വദവായിഹാ ആഫിയത്തിൽ അബ്ദാനി വശിഫായിഹാ വനൂറിൽ അബ്സാരി വദിയായിഹാ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. ഇത് തിന്നലോട് ഏറ്റവും വലിയ റബ്ബാനിയായ കോളേജ് നടത്താൻ തങ്ങൾ ഉസ്താദിനെ ആഫിയത്തും സലാമത്തും കറാമത്തും ബറക്കത്തും ഒളിവാകട്ടെ. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما بقدر عظمة ذاتك في كل وقت وحين. ഇത് ഉപയോഗിക്കലോടുകൂടി സയ്യിദുൽ ഉസ്താദിന്റെ പടച്ചോനെ ശരിയായ സൂഫിയത്തു സാഫിയത്തിന്റെ പാത വെട്ടിത്തെളിയിക്കാനും അതിലൂടെ നീങ്ങാനും അതിനെ പ്രസംഗിക്കാനും അതിനുവേണ്ടി ഔറാദുകൾ നടത്താനും പടച്ചോനെ ഇതുപോലെ 10,000-ങ്ങൾക്ക് വഅദ് പറയാനും തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. CM ഉസ്താദിന്റെ കറാമത്ത് വെളിവാക്കണേ അല്ലാഹ്. കുടിനാവിന് നല്ല ശക്തി നൽകണേ അല്ലാഹ്. സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ ഏറ്റവും വലിയ മുന്നണി പോരാളിയാക്കണേ അല്ലാഹ്. മക്കയിലും മദീനയിലും വിലസി എത്രയോ ഹജ്ജ് ഉംറകൾ ചെയ്യാൻ തൗഫീഖ് നൽകണം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദ് വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി അജ്മഈൻ. അല്ലാഹ് റഹ്മാനായ റബ്ബേ നമ്മളെ ഈ കോടതി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നമ്മൾ നടത്തിയ എല്ലാ അമലുകളും കോടിക്കണക്കായ ഹസനത്തായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ആരെല്ലാം ഇത്രയും ദിവസങ്ങളായി ഇവിടെ വന്നു പോയി സംഭാവന കൊടുത്തു, പങ്കെടുത്തു, പരിപാടി നടത്തി, ഭക്ഷണം കഴിച്ചു, ഇവിടെ വന്നുകൊണ്ടേയിരിക്കുന്ന ലൈലം വനഹാറിന്റെ ആ പകൽ വ്യത്യാസമില്ല എല്ലാവർക്കും ബഹുമാനപ്പെട്ട ശൈഖുനാന്റെ കറാമത്ത് നീ വെളിവാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ രോഗങ്ങളെ ശിഫിയാക്കണേ അല്ലാഹ്. റഹ്മാനായ റബ്ബേ ഉസ്താദിന്റെ ഈ കോർട്ട് ഏറ്റവും വലിയ ഒരു കോർട്ടാക്കി നീ അംഗീകരിക്കണം അല്ലാഹ്. എല്ലാ സിഹറും തെറിപ്പിക്കുന്ന കോർട്ടാക്കണം അല്ലാഹ്. പടച്ചവനെ എല്ലാ മുറാദും ഹാസിലാക്കി കൊടുക്കുന്ന ഒരു സങ്കേതമാക്കണേ അല്ലാഹ്. ഈ നിർമ്മിക്കാനുള്ള കോളേജ് പടച്ചവനെ അല്ലാഹു തആല എത്രയും വേഗം പൂർത്തിയാക്കി 100ഓളം വരുന്ന മുതഅല്ലിമീങ്ങളെ ശൈഖുനാക്ക് ഇഷ്ടപ്പെട്ട രൂപത്തിൽ
തഅലീം നടത്താൻ, മുദരിസുമാരെ വെക്കാൻ, കുട്ടികളെ പഠിപ്പിക്കാൻ, വിജ്ഞാന കേന്ദ്രമാക്കി ഉയർത്താൻ അല്ലാഹു തആല തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഇവിടത്തേക്ക് സംഭാവന തന്നവർ, ഇവിടെ വഅദ് പറഞ്ഞവർ, ഇവിടെ വന്ന് പരിപാടി നടത്തിയവർ, പഠിച്ചവനെ അവരെല്ലാം എന്തെല്ലാം മുറാദ് പറഞ്ഞിട്ടുണ്ട് അല്ലാഹ്. അല്ലാഹു തആല എല്ലാ മുറാദും അറിയുന്നവനാണ്, കാണുന്നവനാണ്, കേൾക്കുന്നവനാണ്. അന്നാനെ മന്നാനെ ദയ്യാനെ സുബ്ഹാനേ, നീ എല്ലാ മുറാദും പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഈമാനോടെ നമ്മളെ മരിപ്പിക്കണേ അല്ലാഹ്. പഠിച്ചവനെ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നമ്മളാരെയും സങ്കടത്തിലാക്കല്ലേ അല്ലാഹ്. നമ്മളെ മഈശത്ത് വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. ഖൈറും ബറക്കത്തും തരണേ അല്ലാഹ്. ജീവിതത്തിലുള്ള എല്ലാ അഭിലാഷങ്ങളും പൂർത്തിയാക്കി താ അല്ലാഹ്. പഠിച്ചവനെ ഇവിടെ നിന്ന് ചീരണി ഏറ്റുവാങ്ങിയവർക്ക്, അതുപോലെ തേനേറ്റി വാങ്ങിയവർക്ക് പ്രത്യേകമായ ഒരു പുതുമുത്തൻ ഉണർവ് നീ നൽകണമല്ല. നാഫിയായ ഇൽമ നമ്മൾക്കെല്ലാം ഏറ്റിത്താ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാഹ്. റഹ്മാനായ റബ്ബേ, മംഗലം ശരിയാകാത്ത വിഷമിക്കുന്നവർ അല്ലാഹു തആല അവരുടെ കല്യാണം ബറാബറാക്കി കൊടുക്കല്ലാ. വീട് പൂർത്തിയാകാൻ ബാക്കിയുള്ളവർക്ക് വീട് പൂർത്തിയാക്കണേ അല്ലാഹ്. വാഹനമില്ലാത്തവർക്ക് വാഹനം നൽകണേ അല്ലാഹ്. ജോലി ഇല്ലാത്തവർക്ക് ജോലി നൽകണേ അല്ലാഹ്. എത്രയോ ആൾക്കാർ നമ്മളെ സമീപിച്ചുകൊണ്ട് ക്യാൻസർ രോഗം, തൈറോയിഡ് രോഗം, അതുപോലെ പടച്ചോനെ ഹാർട്ടിന്റെ രോഗം, കിഡ്നി രോഗം, മൂത്രരോഗം, പൈൽസ് രോഗം, പടച്ചോനെ സ്ട്രോക്കിന്റെ ബുദ്ധിമുട്ട്, തടി, ക്ഷീണം, പ്രത്യേകിച്ച് അബ്ദുള്ള ഉസ്താദിന്റെ രോഗങ്ങൾ എല്ലാം ഈ കോടതിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് ശിഫയാക്കണേ അല്ലാഹ്. ഇവിടുത്തെ ചീരണി ഭക്ഷിക്കുമ്പോഴേക്ക് ലാഹിരിയും ബാത്തിനിയുമായ എല്ലാ രോഗങ്ങളും നീ തെറിപ്പിച്ചു കളയണം അല്ലാഹ്. സ്റ്റോൺ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവർ ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചു അല്ലാഹ്. ഈ മഖാമിൽ വെച്ച് ദുആ ചെയ്യുന്നു അല്ലാഹ്. സ്റ്റോൺ നീ ദൂരപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. മൂത്രരോഗം മാറ്റണേ അല്ലാഹ്. മൂത്രരോഗം ഓപ്പറേഷൻ ഇല്ലാതെ ശിഫയാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ പെരടി രോഗം മാറ്റിത്താ അല്ലാഹ്. മുട്ടുരോഗം മാറ്റിത്താ അല്ലാഹ്. തേയ്മാനം മാറ്റിത്താ അല്ലാഹ്. നടക്കാനും ഇരിക്കാനും ഓടാനും ചാടാനും മലകയറാനും സുജൂദ് ചെയ്യാനും തറബുവിനും തബറുക്കിനും ഇഖ്തിറാസിനും സാധിക്കുന്ന രൂപത്തിൽ നമ്മൾക്ക് ശരീരം വഴക്കിത്താ അല്ലാഹ്. ശരീരത്തിന്റെ എല്ലാ വേദനയും നീക്കിത്താ അല്ലാഹ്. ശരീരത്തിന്റെ എല്ലാ ബലഹീനതയും സിഎം വലിയുല്ലാഹിൽ മടവൂരി റളിയല്ലാഹു അൻഹു തങ്ങളുടെ കറാമത്ത് തെളിയിച്ചു നീ കാണിക്കണം അല്ലാഹ്. ഇവിടെ എത്തിച്ചേർന്ന എല്ലാവർക്കും പടച്ചോനെ ശൈഖുനാന്റെ കറാമത്ത് കോടിക്കണക്കിന് ഇന്ന് തന്നെ നീ പ്രകടമാക്കണമല്ല. ലോകത്തിന്റെ നാനാഭാഗത്തിന് ഇന്ന് ഈ ദുആ കേട്ടുകൊണ്ടിരിക്കുന്നു, ലൈവിൽ പങ്കെടുക്കുന്നു, ദുആക്ക് ഉത്തരം പറയുന്നു. എല്ലാവർക്കും അല്ലാഹു തആല ഫറജും മഖ്റജും ഫത്ഹും നീ നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ജീവിച്ചിരിക്കുന്നവർക്കും മരണപ്പെട്ടവർക്കും പടച്ചോനെ എല്ലാവർക്കും ഉതകുന്ന മജ്ലിസാക്കി, വിജയം നേടുന്ന മജ്ലിസാക്കി, ഇജാബത്ത് കിട്ടുന്ന മജ്ലിസാക്കി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. കടങ്ങളെല്ലാം വീട്ടി തരണേ അല്ലാഹ്. നമ്മളെ മക്കളുടെ രോഗങ്ങളെല്ലാം മാറ്റണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ അറ്റമില്ലാത്ത ആൾക്കാർ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അബ്ദുള്ള ഉസ്താദിനുണ്ട്, അവരുടെ കുടുംബത്തിന് അല്ലാഹു തആല ഖൈറും ബറക്കത്തും നിഅമത്തും നീ നൽകണേ അല്ലാഹ്. ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ച എല്ലാവർക്കും ഖൈറിന്റെ മേഖലകളിൽ മീതെ നിന്ന് താഴെ നിന്ന് ഇടത്ത് നിന്ന് വലത്ത് നിന്ന് നീ തുറക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ റഹ്മാൻ ബിശ്രി അസ്റാറിൽ ഫാത്തിഹ. അതുപോലെ ദുആ ആമീൻ പറ. رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. أرحم الراحمين يا الله ഞങ്ങളെ മജ്‌ലിസ് നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. ഇജാബത്തുള്ള സദസ്സാക്കണേ അല്ലാഹ്. സയ്യിദുൽ വറ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഹുദൂറുള്ള മജ്‌ലിസാക്കണേ അല്ലാഹ്. ആദം നബി അലൈഹി സ്വലാത്തു വസ്സലാം മുതൽ ഇന്നേ വരെ മുഅ്മിനായി മരണപ്പെട്ട എല്ലാവരുടെ ഹദ്റത്തിലും നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ആരിഫീങ്ങൾ, ശുഹദാക്കൾ, ഉലമാക്കളുടെ ഹദ്റത്തിൽ എത്തിക്കണേ അല്ലാഹ്. പ്രത്യേകിച്ച് ഖുതുബുൽ ആലം സിഎം വലിയുല്ലാഹിൽ മടവൂരി റളിയല്ലാഹു അൻഹുവിന്റെ ഹദ്റത്തിൽ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ മദദും ദുആയും ബറക്കത്തും സുഹ്ബത്തും തർബിയത്തും മദദും ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. അവിടുത്തോടൊപ്പം നാളെ സ്വർഗീയ ലോകത്ത് ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹ്. ഈ മജ്‌ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ ആഖിബത്ത് നന്നാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ രോഗങ്ങളെ ശിഫയാക്കണേ അല്ലാഹ്. മുറാദുകളെ ഹാസിലാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദുമാർ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവർ, നാമുമായി മഹബ്ബത്തിലുള്ളവർ എല്ലാ
എല്ലാവരുടെ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കണേ അല്ലാ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നൽകണേ അല്ലാ. ഈ മജ്ലിസ് ഖിയാമത്ത് നാൾ വരെ തലമുറയായി നീ നിലനിർത്തണേ അല്ലാ. മടവൂർ ശൈഖ് പാപ്പയുടെ കറാമത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നീ പൊതിയണേ അല്ലാ. ഇവിടെ ധാരാളം ആൾക്കാർ സ്വതഖ ചെയ്തവരുണ്ട് റഹ്മാനെ, അവർക്കൊക്കെ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഇവിടെ വന്നവര്, ഭക്ഷണം കൊടുത്തവര്, ഭക്ഷണം കഴിച്ചവര്, പങ്കെടുത്തവരെല്ലാവർക്കും നീ റഹ്മത്ത് നൽകണം അല്ലാ. എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കണേ അല്ലാ. അതുപോലെ ഹഖീം ദാരിമി ഉസ്താദിന് നീ ബറക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. എന്ത് വിഷമമാണോ നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാ. ഗർഭിണികളുടെ സുഖപ്രസവം നൽകണം അല്ലാ. ഇവിടെ നടക്കുന്ന സ്ഥാപനം വലിയ ഉയർച്ചയിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ. അതിനുവേണ്ടി സഹായിക്കുന്നവർ, സഹകരിക്കുന്നവർ എല്ലാവരെയും നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾ ശിഫയാക്കണേ അല്ലാ. നാളെ സ്വർഗീയ ലോകത്ത് ഇതുപോലെ ഞങ്ങളെ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. يا الله يا الله ارحم المسلمين. صلى الله وسلم على النور المبين أحمد المصطفى سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.